بعض البشر كذاب وأيضا منافق، يا صاحبي عايش على القيل والقال، تلقاه بين الناس واصل يضايق، منه تجي كل المشاكل والأهوال، يحرش في الأخوة وفيهم يفارق، بالكذب يشهد زور في كل الأحوال، يكذب له في الكذب أسلوب رايق، من صدقه يلقى الندم بعد الأفعال، من صدقه يلقى الندم بعد الأفعال. بعض البشر كذاب وأيضا منافق، يا صاحبي عايش على القيل والقال، تلقاه بين الناس واصل يضايق، منه تجي كل المشاكل والأهوال، يحرش في الأخوة وفيهم يفارق، بالكذب يشهد زور في كل الأحوال، يكذب ولا في الكذب أسلوب رايق، من صدقه يلقى الندم بعد الأفعال. ثلاث آيات المنافق حقائق، إذا تحدث ما صدق كل ما قال، والثانية خاين في الناس سارق، لا تأمنه في شي يخونك ويحتال، والثالثة في الوعد ما عاش صادق، يخلف وعوده في مواثيق وأعمال، هذا صفاته واضحة وانت طابق، حديث خير الخلق عنه وما قال، حديث خير الخلق عنه وما قال. ثلاث آيات في المنافق حقائق، إذا تحدث ما صدق كل ما قال، والثانية تلقاه في الناس سارق، من يأمنه لازم يخونه ويحتال، والثالثة في الوعد ما عاش صادق، يخلف وعوده في المواثيق والأعمال، هذا صفاته واضحة وانت طابق، حديث خير الخلق عنه وما قال. لا عاهدك احذر تكون فيه واثق، حافظ على اسرارك وخليك رجال، اسمع كلامي لا تصاحب منافق، شاحذرك من صحبة الناس الاندال، ابعد عن الناس ذي لهم في السوابق، ذي ما يصونوا عشرتك ما لهم حال، ما منهم غير الوجع في الخلايق، عاشوا في الدنيا على القيل والقال، عاشوا في الدنيا على القيل والقال، على القيل والقال. لا عاهدك احذر تكون فيه واثق، لا تأمنه يا صاحبي جاه أو مال، اسمع كلامي لا تصاحب منافق، شحذرك من صحبة الناس الأنذال، ابعد عن الناس ذي لهم في السوابق، ذي ما يصونوا عشرتك وانت رجال، ما منهم غير الوجع في الخلايق، عاشوا في الدنيا على القيل والقال، عاشوا في الدنيا على القيل والقال.